ناظرین عوامی نیوز میں خبرن سلسلہ جاری ہے ان وقت کے اسلام کوڑ میں خبر ایندن تھرکول بلاک 2 تے کم کندڑ مقامی پورهيت مقتول دودي بیل جے کیس میں نامزد جوابدارن جی گرفتاری لائے لگل دینو چکرن بعد ختم کیس داخل پولیس 150 کا متھے مانن تے اے ٹی سی جو کیس داخل کرے ورتو نو جنا گرفتار اسلام کوڑ پولیس وی نامینیٹ سمیت 150 نامالو مانن تے کیس داخل کرے چھڈیو رات دیر سا پولیس ہے مظاہرین میں تھل جھڑپن دوران علاقے میدان جنگ بنل رہیو آسو کیس ہوائی فائرنگ جے استعمال توڑے پتھراو تھیندڑ بعد مظاہرین چڑو چڑ تھی ویا پولیس جی موٹر سائیکلن کے بساڑیو ویو مظاہرین چون ہے تو اسلام کوٹ پولیس اساں جی اگوان وکیل لجپت سورانی سمیت 40 کا متے مانو کے گرفتار کرے وئی ہے پولیس جی وری نفری اسلام کوٹ پوتل سمورن داخلی روڈن تے پولیس جی موبائلو بیٹھل مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com